زوريءَ پيا منهنجي گهر تي ڇوڪرا معنيٰ پڇي جيڪو اهو معنيٰ اسان ڊڪايا ڇوڪري ڪو ڇوڪري ۾ ڏنا ڪٿان مان جيڪو اري ڪير خبر ڪانهي ڪا پڇي منهنجا ڏير رڙان ڪٿان منهنجي ڇوڪري آکي ته وارا ڪر مان ڪيا ته مسئلا ڪيون پيو رڙان ڪرني ڇوڪري ڪيا هي مونکي الائي خبر ڪانهي ڪا مان اٿيم ڇوڪرا ڀڳا گيا ڏاهين ٻاهر ڇوڪرا منهنجا ڏنڊا چا پڇو ڀڳا تو اڳي مونکي ڀڄ گيا پڇي اهو مسئلا پڇي مان ايف I R داخل ڪرايم پڇي جيڪو ان ڪو جهٽ پٽ ڏئي ايف I R داخل ڪرايم ته وري ان وارا ڪري کي اڃا هلي مسئلا ڏئو ڪون ڪيو ته وري ان کي وارا ڪرو معنيٰ ته فيصلا ڪراؤ. سيٺ غلام محمد ان آکيا ڪي وارا ڪري ان آکيا ٻيا اسان جي برادري لاء ان فيصلا ڪرايا. مجبوري ان ڪتا هئي ممتاز ۽ عارب ان ڪٽيلا ۽ ممتاز اهي ڪتا ڪرايا معنيٰ. ائين ڪي وار ڪر فيصلا اي ڪرا جان ڇڙا معنيٰ ته جيڪو سگهيا معنيٰ ته دير نه ڪر شير الا. فيصلا معنيٰ 4 لک ڏنڊ گهچيو ني پڇي معنيٰ ڪي ميڙ پي ٿي اسو سائين چا سوئي آکيو ني معنيٰ. خبرا معنيٰ هليا معنيٰ پڇي معنيٰ فيصلي ڪا پڇي معنيٰ ته ان ڪو سيردي لڳي پڇي پوليس آ گي معنيٰ ته پڇي وارا ان کي وارا ڪرو هڻو معنيٰ ته اهو ڏي ته لوڙهي الا معنيٰ ڏي مسئلا ڪر اهو ڪر. اڳلا معنيٰ هلي ڪوڙ ڪو معنيٰ ڪوڙ مار معنيٰ زوري تائين منتاز وارو آهي معنيٰ ته ڏنڊا چا کڙي ڪيوڻ وارا ڪر ٻني تي بيٺو تون مائي ۽ مائي ضعيفا ۾ هڪ دماغ لڀدو ئي ڪونهي ڪو زوري ۾ ڏائي معنيٰ بيان ئي ڏوائين هي معنيٰ ڇوڪري دا مئي ڏا ڏوهايان دا پڇي اسان مجبوري ڪا معنيٰ ڪتس فيصلا معنيٰ تي ڏتس بيان پڇي هاڻ ته اسان ڏي ڏو ماڻهو به اسان ڏي اندر ڪتي ويٺن هڪ عبدالنبي ٻيا شاهن اهي اسان ڏي ڪڍائي ڏو مهرباني ڪرو انصاف سڀ گهرائي ڏو نه ته پڇي مان آپ ڪو باهه ڏي سڙي حاڪم شيخ شيرو اهي معنيٰ سڙيام گهمندي هجن انهن کي گرفتار ڪري پوليس ڪريندي ڪانهي ڪا رڳي اسان ڏي معني کنڀي کڙي اٿئي وڏي ڇوڪ ماڻهو ڏو ڇڙا ڏي مهرباني ڪري.